قبر دی آواز کݙاں سݨی وے؟ تہاکوں قبر دی آواز سݨاواں کہ قبر روزانہ کیا آہدی ہے۔ قبر آہدی ہے، اے انسانا، میݙے اندر اندھیر ہے، روشنی لے تے آویں۔ میں خاک ہاں، میں مٹی ہاں، تلے وچھاوݨ واسطے بسترا لے تے آویں۔ میں کلھی ہاں، تنہا ہاں، میݙے کول کوئی کوئی نہیں، اپݨے واسطے دوست لے تے آویں۔ میݙے اندر سانپ ہن، میݙے اندر بچھو ہن، کیڑے مکوڑے ہن، اچھے اعمال لے تے آویں۔ او دوستو، ہݨ تساں ݙیکھو اساں کیڑھے دوست بݨائی ودے ہیں۔ کوئی آخرت اچ ساکوں لے تے ونڄے، کوئی ایہو سواں ساکوں دوست ہے؟ اساں قرآن پڑھدے ہیں، نماز پڑھدے ہیں، صدقے خیراتاں ݙینے ہیں، کہیں نال اچھائی کرینے ہیں، جو لے کم اساں کریندے کائے نی۔